اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کر حجر ابن حسن صلوات کا علیہ والا ابا ہے بحاظی ساتھ وفی کل ساتھ ولیوں و حافظوں و قائدوں و ناصروں ولیوں و اینا حتی کسکروں ازتاتوں و مدمتوں فی حات باللہ اللہم صلی اللہ محمد والا محمد السلام علی حسین والا علی ابن حسین والا اولاد حسین والا صحاب حسین اللهم صل على محمد وعلى محمد زيارت امام حسين عليه السلام قدام مقبره الله السلام عليك يا ابو عبد الله السلام عليك يا ابن رسول الله السلام عليكم ورحمه الله وبركاته زيارت علي ابو السلام قدام مقبره الله السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا ابن نبي الله السلام عليك يا ابن امير المؤمنين السلام عليك يا ابن حسين الشهيد السلام عليك يا ايها الشهيد يا ابن الشهيد السلام عليك يا ايها المظلوم يا ابن المظلوم لعن الله امتن قتلتن لعن الله امتن ظلمتن لعن الله امتن ستن سمعت کے بے ذالکا بے فضر بے ہی اللہم صلی اللہ علیہ وسلم والے محمد زیارت علی رضا علیہ السلام بتاؤں میں قلوت امیر اللہ السلام علیکہ غریب الگوربا السلام علیکہ منہ زفائی برکوپڑا السلام علیکہ شمش شموس السلام علیکہ نجفہ نفوس السلام علیکہ سلطان بلحسن اپنے موسیٰ رضا ورحمت اللہ وبرکاتہ السلام علیکہ مولایا صاحب الزمان علمان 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 السلام علیکہ فطر الزمان السلام علیکہ شریک الرحمت السلام علیکہ شریک القرآن السلام علیکہ مزل ایمان السلام علیکہ امام زمانہ حضا عجل اللہ تعالیٰ فرجہ وصل اللہ تعالیٰ مکرجہ ورحمت اللہ وبرکاتہ اللہم صلی اللہ